اڙي يار سگريٽ ئي مهنگا ٿي ويا آهن. حڪومت ايڏي مهنگائي ڪئي آهي صفا اسان مالن لاء سگريٽ به وڏو مهنگو ٿي ويو يار. ٻي شيء ته اسان نٿا وٺون، سگريٽ ئي ٿا وٺون، ڪو ڀنگ ٿا وٺون اهو به مهنگي، چانور مهنگا، چرس به مهنگو، سڀ شيء اسان لاء مهنگي. وڃون ته وڃون ڪڏهن اسان موالي. اي الله ڏي ريٽ به نٿو ملي. وڃون ته وڃون ڪڏي يار اسان غريب موالي. اڙي ڪير اڙي ڪير آ. ڪير آ تون ڀاء؟ تو موالي منهنجو استاد يار ڇيڙن جي ڳوٺ ۾ رهندو. وڏو موالي ڪاٿي هيو؟ وڏو حوالي هيو. اي تون ماري استاد وڏو حوالي ٿو چئي. استاد چئي پيو قائم علي شاهه مان کي گهرايو هيو هيئن ٿيو هيئن ٿيو. يار وڏا حوالي لڳن ٿا. مونکي به چيائين مون وٽ وڏي ٻني آ ۽ ڀنگ جي اچجان ته ڀنگ پيئندا رهين. انگوٺو هيس. هتي ئي مريو هيو، مري ويو توارو استاد. ڇڏي نه ويو ٿي. مري ويو؟ ها. ٻڌايو ڪانه يار. نيلامي ڪپڙا وٺي ايندو هيو ريڙهي تان. ٻڌايو ڪانه مان اچان ان تي ڀنگ ڌنگ پيئان ٿا مٿان ڪو ماني داني کائون ٿا يار. يار اسان ماکي اصل ۾ ماکي پاڻ اڄ خبر پئي آ. الله. نيلامي ڪپڙا وٺي ايندو ريڙهي تان. چوندو مان کي وزير اعظم ڏنو آ، هن ڏنو آ. توکي ڪاٿان گهرايو تئين؟ اي مان سعودي مان آهيان، ترندو ترندو پنڌ ڀڄندو آهيان. ڀنگ کڻي آيم مان چيو ته استاد ۽ مان گڏ ويهي پيئنداسين، ويهي پيئنداسين، ائين گهوٽي گهوٽي پيئنداسين. هو ته گهٽ هيو، هي ته ان جو به پيء آ. تون ڪاڏي ٿو وڃين؟ ڪاٿان آهين تون؟ توکي شادي ڪرائڻ شادي جي لاء موڪليو گهرايو ته توکي شادي ڪندي. مونکي چيائين اچ چڙن جي ڳوٺ تي شادي ٿيندي وڏيرو اسان جو وڏو ڀلو آ. ها ايترو وڏيرو ڀلو آ پنهنجي شادي نه ڪئي ته اسان جي ڪرائيندو ويٺو هج ويٺو هج ويٺو هج ڀلو آ. هل ڙي مان به اچي ڦاسي پيم ڇڙن جي ڳوٺ ۾. هل ري هاڻي سگريٽ به ڪانهي جو پيئون ڪو استاد ته ويو هتي ڪو ماڻهو به ڪانهي پري پري تائين جو ويهي ڪنهن کي ڪجهه چئون هل ري مالن جا اهي ڏينهن. اري ادا ڪير آهين تون؟ وعليڪم سلام. موالي. ها ڪير ڀائو؟ اهو ڳالهه ٻڌ. ٻڌاء ڀا. تنهنجي چهري کي ڇا ٿي ويو آ ڙي؟ اي ڪي ڇو هيڏو سهڻو منهنجو چهرو اي ماشاءالله نوراني ڏاڙهي اسان جو يار اهو نه تون ڇڙن جي ڳوٺ ۾ رهندو آهين پراڻو آهين مان توکي سڃاڻان پر توکي ڇا ٿي ويو آهي ڀلا ڀنگ جي شرط ۾ چهرو مٽجي ويو ٿي آ. اري مان آيو ئي هاڻي آهيان مونکي استاد گهرايو آهي وڏي بوالي آهي چيائين کنيون اچ ڏا سعوديان پنڌ نڪر ڀنگ کنيون اچ مان پنڌ نڪتو آهيان ڀنگ کڻي هاڻي استاد لڀي ڪانه ٿو منهنجو. ڪهڙو تنهنجو استاد؟ اڙي وڏو موالي يار چئين ڇڙن جي ڳوٺ ۾ رهندو آهيان هتي وڏيرو آهي اهو شاديون ڪرائيندو آهي سڀنين جون. اڇا معنيٰ تون منهنجو شاگرد آهين. ها نه يار پراڻو شاگرد دوست. يار هڪڙي ڳالهه ٻڌ. ها ٻڌاء ڀاء. مان ڏاڍو پريشان آهيان. ڇا ٿيو آهي ڀاء؟ مون وارو ڀاء نٿو لڀي يار. اڙي اهو ڪيئن؟ يار وڏو ٽيم ٿي ويو اٿس هي جيڪو هاڻي مينهن ڳوٺ ۾ ٻوڏ نه آئي. ها. ڇڙن جي ڳوٺ ۾ به آئي اتون به الائي ڪاڏي گم ٿي ويو اڃا تائين نه لڌو آ. لڙهي ته نه ويا ڀائو. مان پاڻ پريشان آهيان ڇڙن جو ڳوٺ ڳوري ڳوري آخر وڻ سڙي آيا ڏسي ويندو ته تباهه ٿي آيون اسان. آهي ڪهڙي نموني جو ٻڌاء ته. يار سوڊاني نموني تي اٿئي ڏاڙهي رکيل اٿسي باڊي اٿسي. نموني تي ٻي ٻي ياد ڪيان. ياد ڪر ياد ڪر. ها يار ها ٻڌ ٻڌ هڪڙو همراهه مون سان هتي گڏيو سوڊاني لڳي پيو. اڇا. ها ويو ته هيئن ڏئي هيئن. وڃي ڳوليس. هيڏي هيئن ويو آ؟ ها. پڪ نه؟ ها ها. اهو ئي هيو نه؟ پڪ اهو ئي نه. پڪ. ٻڌ ٻڌ موٽي نه هيڏانهن. او سگريٽ وتي اچجان يار. پئسا ڏي. هل ڙي پئسا به مون کان ٿو گهرين. هروڀرو ماري ٿو يار سگريٽ وٺي مان ڀاء جي چڪر ۾ منهنجا کيسا ئي خالي لڳا پيا آهن سگريٽ ٿو پيارين. هل ڙي چوٽي واه لڳي ٿو اڄ نصيب کليو آ. ها چوٽي ڇوڪري لڳي پئي هن کي ڪپڙا مرداڻا هيس اهو موقعو نه ڇڏيندم. ڇڙن جو ڳوٺ هاڻي سائو ٿيندو. منهنجي ها چوري لت. يار موالي ته مون سان ڪوڙ هنيو آهي ته هتي آهي هتي آهي ته نه يار. ڪاڏي؟ ڪيراڻي يار. يار ڪپڙا ته مان جا سڃاتل لڳن ٿا، ڪپڙا ڪنهن جا آهن يار؟ هي ڀاء ڪپڙا منهنجا آهن، منهنجي ڀاء جا هيا. نالو ڇا آهي ڀاء تنهنجو؟ منهنجو نالو ڍولو، منهنجي ڀاء جو نالو به ڍولو. ادا پريدي ادا ڪيئن پرائي ڀاء ماڻهو کي مان نه ڪندو آهيان ادا. اڙي مان اهو ئي تنهنجو ڀاء آهيان. ٻولو ٻولو. ڀاء هتي نشان هئي. ها اهو ئي آ. ادا ڪاٿي مان توکي ڪاٿي ڪاٿي ڳوليو تو خبر آ؟ مان وڏيري جي ڪم تان نڪري ويم ٻاهرين ملڪ. وڏيري ڪم تان تون ٻاهر مون سوچيو. مان ڇا سوچيو، مان وڏيري پروڊ ڪيو آ. وڏيري کي جيڪي مان چيو، جي وڏيري کي جيڪو چونو هنيو هوسي نه پئسن جو، جيڪو فائدا علي جي ڪمدار کان جو کسيو هوسي، انهي جي ڪيس ۾ مان کي ٿاڻي ۾ بند ڪرايو هئي وڏيري. ها مار چيو تون شادي ڪيا توکي ننڍڙا ننڍڙا ٻار به ٿيا هوندا. يار تون بس ڪر، تون چنڊ نڀاڳو ماڻهو آهين. هاڻي مان خواب پيو ڏسان ڇوڪري جا شادي جا، توکي ڏسي ڪري منهنجا ارمان ٿورا جاڳيا شادي جا، وري ٻيهر نڀاڳا وري اهڙي چنڊي منڊي نڪتي، ارمان ئي پاڻي هئي هن کي. تون مون تي مون کي ڇوڪري سمجهيو؟ مان کي ڇا خبر پويان اهڙي چوٽي ڇڏي ڏي ٻڪري واري، مان کي ڪيئن خبر پئي؟ اڙي چوٽي نه، اصل ۾ توکي ڳوريندي ڳوريندي پئسا نه ٿيا، مان نائي کان وار ڪٽرايان. هيڏي ڏس، هيڏي ڏس، هاڻي هل. تڪڙ ۾ ڪو پوئا ڇا ماڻهو کي خبر ته پئي نه ڪهڙي بلا وڃي ٿي يار. يار مان توکي ڳورڻ لاء پوري سنڌ جيتي الائي ڪٿي ڪٿي ڳوري آيو آهيان علائقن ۾. نڀاڳو آهي، نوان نوان ماڻهو آهن. ڇا ٿيو ملڪ، ڇا ٿيو يار؟ وڏيرو ڪاٿي آ؟ وڏيرو انهي کان گم ٿئي. مان چوان ٿو وڏيري کان مانکي بدلو کپي، بدلو کپي. وڙهنداسين ٻئي، وڙهنداسين سائين. ٻي ڳالهه خبر اٿئي، اسان جي ڇڙن جي ڳوٺ ۾ ايترڙا ايترڙا ماڻهو ويچي ويا اٿئي شادي ڪرڻ لاء. ها يار، هاڻي ٻه ٽي ڏينهن اڳ ۾ مان سان گڏ هيو. پوء توکي منهنجو نه ٻڌايائين؟ مان کي چيائين هڪڙو ماڻهو مليو ته آهي، ليڪن مان چوان الائي هزارين ماڻهو ايندا آهن، الائي ڪنهن کي نشان هجي، ڪپڙا الائي ڪهڙا آهن، ان کي سڃاڻي نه. توکي ڳولڻ لاء الائي ڪاٿي ڪاٿي هليو هوم. اهو ماڻهو، ان اهو ماڻهو مانجي گينگ ۾ آهي. اڇا. اهو خبر آهي ته اهو هٿيار کڻڻو آهي پنهنجي ڳوٺ مان هٿيار. ڇا جي ڪري ته مان وڏيري کي بدلو وٺڻو هو، وڏيري. ادا وڏيري کي ماريندا يار، ٻيو خبر پئي موالي گذاريو يار. ها يار خبر پئي. خبر پئي نه؟ اڄ پئي خبر يار. پوء هل ته ان شاگرد سان دعا بوا ته گهرون نه. يار مان نه ويندم ان شاگرد يار، هو ته حوالي هوندو گهٽ ته هي ته پر ڏاڍو آ يار. تون ملي ان سان ملي مليو آهيان. او صحيح پيو چئي نه مون کي ته هيئن هيئن ويو ته هيئن. يار هي سعودي مان ڪوئي پنڌ آيو آ ڇا؟ اها ڳالهه ڪر، هي ته سعودي مان پنڌ آيو آ. هو ته اڳي دور ۾ پنڌ هيو، هاڻي وري ڪٿان آ؟ ڏس نه، ڏس نه يار. جهاز پنچر ٿي ويو هوندو، ائين ٿي سگهي ٿو. هل ته پهريون وڏيري کي ڳوليون، هاڻي وڏيري کي نه ڇڏينداسين. موالين جو به پر ڏاڍو آ، جهاز به وري ڪهڙو هيٺ گهمندو آ رستي تي جو پنچر ٿي ويو. هل. واتون نڪري ويو بس، هل هل هل، چانهه پيارين هل. هل. نشا ئي لهي ويا مالن جا ته استاد ڪرني کي ڳوٺ ئي ويران آهي. هي ڪهڙو وري ٻڪرار ٿو اچي. اري موالي. ها با. موالي. ها با. مٿان ظلم ٿي ويو با. ڪهڙو ڪهڙو با؟ ٻڪري منهنجي چوري ٿي ويون آهن، ست ئي جا ست چوري ٿي ويون آهن. هن ڇوري سان ته وڏو ظلم آهي. اسان کي ڀنگ نٿي ملي، هن جون ٻڪريون ٿيون گم ٿين. ها ٻيو ٻڌاء با، ڪاڏانهن گم ٿيون، ڪٿي گم ٿيون؟ ڏي لال وڏا، ٻڪريون ڪهڙيون هئي، گهڻيون ٻڪريون گم ٿيون اٿئي؟ وڏا موالي منهنجا ست هئا، هتان ئي چوري ٿي ويا آهن منهنجا. ته ڪهڙي ڪهڙي رنگ جون آهين، ڪهڙي ڳوٺ جو؟ ڪاري هئي، اڇي هئي. ڪاري هئي، اڇي هئي، آهين ڪهڙي ڳوٺ جو؟ مان چڙن جي ڳوٺ جو آهيان. هل وڏا، وڏي موالي کي سڃاڻي، منهنجو استاد اٿئي، استاد. وڏو موالي؟ ها، گوسڪيا ڪپڙا پائيندو هئي، هتي هتي پٽڪو هوندو هوس، هتي هتي. اڙي ڪاڏي ٿو وڃين؟ ڪاڏي وئين ڀائو ڀلا؟ ياداشت موٽي وئي، ٿورو هاڻي چارجنگ ڪرڻ ويم. ها، هي ياداشت چارج به ٿيندي آهي. ٻڌاء ته اسان به ڪنداسين يار. يار هو موالي ته مري ويو وڏو. الله اهو يار مون کي به خبر پئي، پر مون کي ڪنهن ٻڌايو ڪانه. مان به اچان استاد ڪو منهڻو ڌوڻو ڏسان ها، ڪو ماني تاني کائون ها، ڪو ڀنگ گهوٽي پيئون ها گڏ. هل ڙي اسان جو استاد هليو ڙي. ڏاڍو ڏک ٿيو ڀائو ٻڪري جو تنهنجي جو مون کي ڏاڍو ڏک ٿيو آ. ها ڀائو، ستن جون ست ٻڪريون، يقين ۾ وڏو ڏک آ. هل مان سعودي مان ڀنگ آندي آ، اهڙي ڀنگ اٿئي هڪڙي هڻ نه ٿڌڙي ڀنگ، ٻڪريون تڪريون سڀ شيء وساري ويندين. هل هلون ٿا ڀائو. هل اٿي اٿي مون کي به اٿاري، هل اٿي. هل اي اسان مالن. اڙي.